ادي خوش آهيو؟ هاڻي هي آهي وڃڻو ٺيڪ آ هي وڃڻو نمائش لاء آ معنيٰ گهر ۾ ٽنگڻ لاء آ يا استعمال ڪرڻ لاء آ؟ استعمال لاء آ استعمال ڪري استعمال ڪري سگهجي ٿو استعمال هي ڇا شيء اٿس؟ هي تيلي ان جي هري جي ڊرب جي ڊرب جي تيلي اٿس ۽ هي تان پاڻ ٺاهيو آ؟ هن کي ٺاهڻ ۾ گهڻو عرصو لڳو؟ هي ڏينهن ٺهي ويندو هڪڙي ڏينهن ۾ ٺهي ويندو هي توهان پنهنجي گهر جي استعمال لاء ٺاهيندا آهيو يا هن مان انڪم حاصل ڪرڻ يعني ڪٿي نه ڪٿي وڪرو ڪري؟ وڪرو به ڪندا آهيون گهر لاء به ٿئي شادي ۾ استعمال ٿئي ٿو. ها اهو ته رسمن ۾ نه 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 ائين نه معنيٰ باقاعدي جيئن سامان ٺاهي پوء وڪرو ڪيو وڃي مثال شهر موڪليو وڃي اڇا ائين ئي ائين ٿئي ٿو هي ته هو آهي. ائين نه؟ هي دٻڪي آهي هن مان وري گل لڳندا آهن. ها معنيٰ هن تي وڌيڪ ڪم ٿيندو. ها ڪم ٿيندو. اڇا هي. اهو به ڊربن مان آهي. هي به توهان جو ٺهيل آهي. ها اهو به. اڇا هي ڇا مان ٺهيل آهي؟ اهو به ڊربن مان. هي ڊرب آهي. ها هي به ائين آهي. ها اهو. اهو به ائين آهي. ڊزائين رڳو مٽن. هي اڌ ڊزائين مٽ ڪونهي هي اڌ ئي آهي. هي گل لڳندا آهن. گل لڳندا آهن هن ۾ سنگري. صحيح آهي. هن ۾ معنيٰ هي سوراخ ٺهيل آهن هن ۾ اهي ڪونهن. ها ها ڊزائين مٽ نه. هي هي اڃا معنيٰ هي اڌوري آ. ها هن جو ڊزائين ها هن جو ڊزائين وڃي ڪنهن سان ملندو هن سان هي ڊزائين هن سان ملندو وڃي هي ڪمال جو آ ها هي سڀئي سامان وڪرو به ٿيندو آ ۽ پنهنجي ئي ڳوٺ ۾ به وڪرو ٿيندو آ ۽ ٻئي پاسي به ٿيندو آ هي به اڌ ڪم ڪم ٿيل آ اڃا ائين نه ها هي شروعات هن مان ڇا ها هي شروعات ٿئي ٿي پکي هن جي هي پکو آ ها هي پکو آ هي پکو آ ٻاري ٻڌي ها ٻاري ٻڌي پهريان ها پوء ائين ٿيندو پوء هي ڪٽائي ڪري ها هن کي هي جھل چاڙهي ها جھل چاڙهي پوء هن کي جيترو سينگاري جيترو به هن کي سينگارجي اوترو سينگارجي. ۽ هي جو ڪيل آهي اهو هٿ سان ها اهو هٿ سان اهو سوئي سان. هي سڀ به ها ها اهي ساڳي شيء ڊزائين مٽ هن تي گهڻا سينگاريندا آهيون گهڻا ڪايا لڳندا گهڻا سينگارجي گهٽ ٿو سينگارجي. هي ڀلا جيڪو ڇڄ آهي هي نمائش جي لاء آهي آهي ته سهڻو ٺهيل پر هي نمائش لاء ٺهيل آهي گهر ۾ لڳائڻ لاء يا هن ۾ سچ ۾ ڪم ڪري نه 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 ڪم ڪونه ڪري سگهبو اڇا معنيٰ هي رڳو ڀت ۾ ٽنگڻ يا سينگار جي لاء آهي. پروگرام ۾ ها هي سڀ اهي ڪم آهن جيڪي اڃا ٺهندا ٺهندا هي شايد ٺهيل آهي يا اڃا ٺهندو ۽ هي معنيٰ اڃا ٺهنديون.